سلام فتوات نكورات تملكتنا من العالم كلكم نزي channel زي تكتاتلو سلامكم مبزح لما وني كم تلمود بحدشين بقوانا ملخون زعواتات نواق مبيننا مزنانينا اسكا موداتات فيديو مسانا بمصنح كم بدما نتي channel حدشين جونكم لايك كومنت سبسكرايب بمقار بيتسب يخونو سناي صانحي سناي مكزتال أمو كبرات تملكتنا لمينا واغما بينا ميزنا لنا حبرتها بزعوانا روداس ميزان يكخون مالتي يوهم للت روداس ميزان أو أروى أوان وريدا حجي والتشعنت ورحي ويشمونت ورحي تسان حيزا تركو كوم دما سؤايا ميكي مغانو نفلتو غينو بحدا هامللو حدار هاملغورو كلنا نفلتو حدا نغري مالتي حجي بزعوا ما حدش حواريتا موزيلو سنتا ايو زي فيديو ديس كم مودا تام زي اندحر صنيحكم كتسمعوا ياكم روداس ميزان اب لايف وص يال بخيت المنجدون يو اسو كبخال خال منجدون انت ايو لمتا بخال ون مس ميكون كسمع مملي خال نغر انت ايلو ون اسفح بينا كندرينا سناي صنحيت هم الفلت كورات تملكتنا ميكي حبشاوي وهم دمو ود عدوان فلطو ميكي حبشاوي اب حوحات للو الرايا بتعمي سفيحيو كوم دما بزيكا حوحات تግራይ ክትምራሕ ይብላን ዝብል ሓደ ወጣት ኮይኑ ብዛዕኦም ልፍክር ብዛዕኦም ልድግፍ ሰውይና አውጭ ኮይኑ ውን ሓደ ትግራዋይ እንድሕለ ተጋደለ ታይ ክኾን ለውዓሉ አው ጽቡቕ ቦታ ተቀሚጡ ንብዙሓት ሰባት አው ሶሻል ሚዲያ ነመፂው ጽቡቕ ነገር ልገብር መሲሉ ናብ ሕማቕ ነገር ልካኣቱ ልገብር ኢና ብዘጋጣሚ እዚ ኮይኑ ድማ ሮዳስ ሚዛን ኣብዚ ናይ ሕጂ ለሎ ቁስዋስ ኣብ ትግራይ ብለሎ ነገራት أحوحت للوعراء ويودم أحوحت نهزو تقرأ تقولون إننا نرى ناو حما لفزيت دلي نجر إننا جبر زخير زلو نا أخذت يوم في حكف فتر الخال بزمن قل زي المسلني روداس ميزان هزو تقرأ كأقول الناس أكون يعتدلي معناته كأول حلفة أورنت من نجر الرخونا يولناي بزحات وقتات بزحات بيتسب بزحات حواتنا ناسينا كتب الأواقع يعني را السجن تግራይ حوحت بتشايك مرحب بزول عينت اخلتيهم زي تدلي فككر حمل نبره نسمعناكم صنحنا نيرانا قدم خزي حيخون دابر حجي جن بزللو ناي تግራይ قوساس ميكي افت ነገር ሰው ትኩረት ገይሩ ያው ብዙሓት ነገራት እናስርሕ ነይሩ ማለት እዩ እና ሮዳስ ኣብ ላይቭ ወዚ አልቡ ይኸትል ምክንያት ድማ በዚ ነገር እዚ ዝጽቡቕ ነገር ለይኾነ ወይም ድማ ዘምሳዋ እዚኦም ለቐጻልነት ብሓባር ልክ ይኾን ልግበር ነገር ሓምልሉ ይረአለሎ ማለት እዩ ምክንያቱ كلتيم أقصالي بحدك كونوا اللي يقول من قدي ناتفتر الخد الله مالتي اسو الدلي خالي ايو منات حوحات هذا ساعات مس اسمرا ويم دو مس حوحات مس تيدي مانو مس ኤርትራ بمخان كواغا يحاسيو زلنا لتنغرس دما دغيفو يزلو ميكا حبشاوي حمغلي مالتيو تسبسو دغفا يدغف بلاي يدس ግን خلتيم كسمع مملي خل منغدي بز ነገር زي المسلني كورات تملكتنا እና ዝخ ساعات غوالي حيزه بيني كخونو لخل منغدي الفطر للخ كتبلون سمعنا نيرنا مالتي ميكا حبشا او ነገር زي انتاي كبري خل اسكا موداتو اي تفلط للو بحوار كخونو ديوم ويم دمو اس يقريلو دي مساق قصل ويم دمو ساديا بتسخات دولي منغدي كخدي لا مسوق تكون تخل زين عخم كحدغو لهم كورات تملكتنا ግን اسكا غزي اخلتيم كفتت كفتر لخاله بخالي بفقرنيا ويم دمو او سوشال ميديا ውስጥ ያብትለቆ ቪዲዮታት بتسرحو ነገራት አይኾነኝ كورات تملكتنا تقول عزي هم فوتو بتعمي هم فوتو خلتيم بحوار حدار غير هم نور للو እዩ خلتينا نفلطو مالتي ግን ሕጂ بتللخ ነገራት بتسسو لدولي ነገራት سمعነት بحد اللي كيفطرو يخل يوم كورات تملكتنا مخناتو اتسوس كل غزاو لايف وزيو بزعوا ناي ጦርነት يسبخ نير يقدم خزي افت اصوان كبان قدم 30 عامات او نورو ጦርነት لهزو تግራይ ድምጽ ኮይኑ ነይሩ እዩ እዚ ነገር ዝልክ ሓዳ ይኾነ ግን ብዚ ነገር እዚ ኣብ ልቦም ኣትዩ እዚ ነገር እዚ ኣብ ውሽጢ ደሞም ኣትዩ እስካ ኸዚ ህዚ ትግራይ ኣብ ስቃይ ክነብር ልደልዩ ዘለዉ ሰባት እዚ ነገር እዚ ሃም ሃይማኖት ሃም ባህል ልምዲ ገይሮም እናቐልፀሉ ኢና ንርኢ ኣለና ከም ልበዓል ሃይለ ደደቢት ልበዓል ስታሊን እዚ ነገር እዚ ልምዲ ኮይኑዎም ህዚ ትግራይ እናተሰቃይ ክሪኡ እናሞተ ክሪኡ እሳቶም መፂኦም ኣብ ቲቪ ተገቲሮም ከዋግዑ بولو دشكا بتعمل جرم كرات تملكتنا معناتها بزخ ساعات حدث سب هومانيتي البال يولي لو وعلو اللي قلت راح يو لنبر سوي يموت هيموت بلا يقدس بزخ ساعات لنا يستشين اسفينا ناميكي هابشاله مسويتو لكي قصل لغورا نجر حدا ازك خوني قليو اسا هزو تقراي ازيات فتي قوال تقراويتو مسل الغونت سون كمو تقراوي اسرائيل الغونا اخذتيو بزخ ساعات تقراين تقراون باول مسمع مع
ክህሊ ስለለ ይኽእል በዛ አጋጣሚ እዚ ኣብ ክልቲኦም ልዩነት ከፈላለዮም ዝኽእል ነገር እዚ ነገር እዚ መጨረሹ ያው የፅብቆሎም ክንብል ንፈቲ በዛ አጋጣሚ እዚ ኣብዚ ሰዓት ግን ተኸራሪዮም እሳ በይና እያ ዘላ እሱ እውን በይኑ እዩ ዘሎ ኣብ ቀፃሊ ብሓደ ኮይኖም እንሪኦ ይገብሮ ያው ሚኪ እውን እዚ ነገር እዚ ልክዕ ኣይኮነ ህዝቢ ትግራይ ይለኣኻ ብለይ ረቢሕ ነገር ላሉ ይኾነ ነገር ኣይትእተይ ምክንያቱ እስኻ ሓደ ግለሰብ ኢኻ ሓደ ግለሰብ ደሞ ነገራት ኣብ ባዕሉ ተተኩር ተለዩ ኣብ ኣውሮፓ ይኹም ዘለኹም በዛ ላይ ኣውሮፓ ኮንካ ብዙሕ ነገር ክስራሕ ትኽእል ኢኻ ህይወትካ ለቐይሩ ንባዕልካ ተለውጥኻ ቤተሰብካ ተለውጠሉ መንገዲ ትፈጥር ኢኻ ሰፊሕ መንገዲ ኢሉ ኣለና ተዳለ ግን ኣብ ኣውሮፓ ንባዕልካ ምቹው ባይታ ከፍ ኢልካ ኣብዚ ዘሎ መእቶም መውፅኢ ልሳኣነ ህዝቢ ትግራይ ወጣት ትግራይ ቦሎ ንዓዕፆ ድማል ግን ልክዕ ኣይኮነይ በተለይ ስታሊንና ሃይለ ደደቢት ትበሃል ሰባት ኣዶቶ ትገብሩ በዛ አጋጣሚ እዚ ክናዋግዕ እንደሊ ብጣዕሚ ሃም ወጣት ትግራይ እኽኽ ኢና ኢልናኩም እኽኽ ብቻ መዋፂ ይፍጠረለኩም ኣብ መወዳእታ እትኾኑ ወስኻቶም እግዚኣብሔር ይፈልጦ ህዝቢ ትግራይ በኣኹም ግን ሓዚኑ እዩ ተኽኢልኩም ብዛዕባ ናይ ህዝቢ ትግራይ ሓበሬታ ኣይተሃቡ ድላይኹም ካልእ ስራሕ ስርሑ ተኽኢልኩም ግን ህዝቢ ትግራይ መጫወታ ይትገብርዎ ፕሊዝ ልገንዘብ ኢልኩም ዶላር ኢልኩም ህዝቢ ትግራይ የዛኹም ኣረ በስመ ኣብ እና ሎማዓንቲ ፕሮግራም ዝመስል ኒራ ካሊእ ከምዚኦም እውን መንታ ናባኹም ሒዛ ክንመፅእ ላይክ ኮሜንት ሰብስክራይብ ብምግባር ከምኡ ድማ ነቲ ቻናል ሓድሽ ንኾንኩም ሰብስክራይብ ኖቲፊኬሽን ክመፀኩም ደግሞ ነዛ ደወል ምልክት ብምንካዕ በብመዓልቲ ቪድዮ ንለቀቅ ክኾን እዩ ሰናይ ግዜ ይኹንልኩም ቻው